محترم امامعلی رحمان را راهبر کشور میزبان پرزیدنت جمهوری قرقیزستان محترم صدیر ژاپاروف با احترام خاصه و گرم و صمیمی استقبال گرفتند. در این روز همچنین پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان در دایره سفر دولتی به باغ ملی الاارچه تشریف آوردند. 13 مارس مراسم استقبال رسمی پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان در مجمع بیناهای نو حکومت جمهوری قرقیزستان برگزار گردید. بررسی مجموعه وسیع مسائل وابسته به تحکیم و گسترش رابطه‌های دوستی و همکاری تاجیکستان و قرقیزستان در ملاقات خاصه سران دو دولت محترم امامعلی رحمان و محترم صدیر ژاپاروف آغاز یافته در مذاکرات رسمی با اشتراک هیئت‌های دو جانب ادامه یافت. مراسم امضای سندهای دو جانبه از جمله اظهارات مشترک دایر به تحکیم منبع دوستی و همسایگی نکو و شرطنامه بین جمهوری تاجیکستان و جمهوری قرقیزستان درباره سرحد دولتی دایر گردید. سپس راهبران دو دولت در مراسم آنلاینی بازکنشایی دو گذرگاه در سرحد دولتی تاجیکستان و قرقیزستان اشتراک نمودند. پس از ملاقات و مذاکرات سطح عالی بین جمهوری تاجیکستان و جمهوری قرقیزستان با حضور سران دو دولت نشست مطبوعاتی دایر گردید. گزارش همکاران ما. 12 مارس پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان با سفر دولتی وارد شهر بیشکک جمهوری قرقیزستان شدند. در فرودگاه بین المللی شهر بیشکک مهمان عالی قدر پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان را راهبر کشور میزبان پرزیدنت جمهوری قرقیزستان محترم صدیر ژاپاروف با احترام خاصه و گرم و صمیمی استقبال گرفتند. صحن فرودگاه بین المللی بیشکک به خاطر پذیرایی ارزنده مهمان عالی مقام سرور دولت تاجیکستان محترم امامعلی رحمان با پرچم‌های دولتی دو کشور، عکس‌های سران دو دولت و شعارهای ترنمگر دوستی مردمان دو همسایه کشور ادانه آرا یافته بود. به نشان احترام و صمیمیت خاص به سرور دولت ما در صحن فرودگاه همچنین بعضی صحنه‌های فرهنگ ملی قرقیزی با خیمه‌ها، اسب‌ها، عقاب‌های شکاری و رقص و سرودهای مردمی نمایش داده شد. برای استقبال راهرو سرخ گسترده شده افسران گارد فخری از دو طرف راهرو صف آراستند.
Ajoyip ehtiromdar halkdore Çumongay muhtaram Emomali Rahmon Adam kuşmondet bar mulki moyon Şumo payvand kari rohi buzurget Ey qadam kuşmondet Emomali Rahmon 12 март президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон дар доираи сафари давлатӣ дар ҷумҳурии Қирғизистон ба боғи миллӣ Алаарча ташриф оварданд. дар ин ҷо сарони ду давлат муҳтарам Эмомалӣ Раҳмон ва муҳтарам Садир Жапаров аз боғи миллӣ Алаарча ва намоиши фарҳангӣ ки ба хотири ташрифи президенти ҷумҳурии Тоҷикистон баргузор гардид боздид намуданд. бояд гуфт ки боғи миллӣ Алаарча дар баландии 2000 метр аз сатҳи баҳр дар масофаи 40 километр дуртар аз пойтахти Қирғизистон шаҳри Бишкек қарор дорад. боғи миллӣ дар мавзеъҳои зебои табиат қарор дошта барои сайру сайёҳат маҳалли дилфиреб аст. сарони давлатҳо зимни ташриф ба ин ҷо аз манзараҳои дилкаши боғ ва намоиши ҳунарҳои мардуми қирғиз бозӣ намуданд. президенти кишвари мо муҳтарам Эмомалӣ Раҳмон бо ҳунармандон суҳбати самимӣ доир карда ба ҳунарҳои воло ва маҳсули дастони онҳо баҳои баланд доданд. سیزدهم مارت پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای میلاد محترم امامعلی رحمان به مجمع تاریخی و یادگاری اتابی تشریف آوردند. سرور دولت به نشان احترام و گرامیداشت تاریخ و ادبیات مردم قرغیز در پایه مجسمه اورکون و مقبره نویسنده معروف چنگیز ایتماتوف گلشن برگذاشتند. 13 مارت مراسم استقبال رسمی پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای میلاد محترم امامعلی رحمان در مجمع بناهای نوی حکومت جمهوری قرغیزستان برگزار گردید. ماشین سرور دولت تاجیکستان محترم امامعلی رحمان را سواره‌ها با اسبای به طور خاص ملی آرایفته همراهی نمودند. پرزیدنت جمهوری تاجیکستان را پرزیدنت جمهوری قرغیزستان محترم سدیر جپارов گرم و صمیمی استقبال گرفته به بالای شاهصوفه فخری دعوت نمودند. مراسم استقبال رسمی با صف کشیدن جوز و تام‌های گارد فخری و ارکستر نظامی اسباب‌های نفسی، گزارش فرمانده گارد، صدا دادن سرودهای ملی هر دو کشور و شناسایی با اعضای هیئت‌های رسمی جریان گرفت. Sizin gelişinizge Ulutluk Gvardiyanın Arda Karalı Rotası'nın adından ıslık salamımızı bildiririz. Rotanın komandiri Gvardiyanın Uluk Lütnantı Sabırcanov.
Вице-премьер-министр Торбаев. پس از انجام استقبال رسمی مذاکرات پرزیدنت جمهوری تاجیکستان و پرزیدنت جمهوری قرقیزستان با اشتراک هیئت‌های رسمی دایر شد. در جریان گفت و شنودها مسائل وابسته به مناسبت‌های تاجیکستان و قرقیزستان و دورنمای رشد آنها به تفصیل بررسی شد. به مسائل‌های افزون نمودن رابطه‌های اقتصادی و تجارتی و استفاده امکانات هر دو کشور در این سمت توجه خاص ظاهر گردید. در رفت گفت و شنودها سران دولت‌ها به قرار آمدند که شورای بین حکومتی با راهبری سروزیران تأسیس شده شود. به این نهاد نو دستور داده شد که حجم تجارت دو جانبه را تا به 500 میلیون دلار رساند. گسترش مناسبت‌ها در بخش آینده‌دار صنعت، تشکیل کارخانه‌های مشترک، همکاری در ساحه‌های کشاورزی، انرژتیک، تطبیق لایحه‌های منطقوی، پیش از همه کسه هزار، استفاده ذخیره‌های آب، رشد رابطه‌های نقلیات و کمیونیکاسیون، استفاده متقابلا سودمند امکانات ترانزیتی و نقلیاتی از مسائل‌های مهم مذاکرات سطح عالی دو کشور بود. در ملاقات با اداره‌های داخلدار سپارش داده شد که برای برقرار کردن حرکت هوایی بین کشورها، اینچنین خط‌سرهای نقلیات مسافرکش از جمله بین ناحیه‌های نزدیک سرحدی چاره‌های عملی اندیشند. توسعه همکاری در ساحه‌های فرهنگی و گومانیتری، علم و معارف، سیاحی، سیاست جوانان و ورزش از موضوعهای مهم مذاکرات بود. همچنین به مسائل‌های مبارزه مشترک با تروریسم و افراطگرایی، ظهورات رادیکالیسم، جنایت‌های متشکل فرامرزی از جمله کیبر جنایتکاری و گردش غیر قانونی مواد مخدر، تبادل افکار صورت گرفت. همگی 16 سند نوی همکاری به امضا رسید. یادداشت تفاهم میان اگنتی صادرات نزد حکومت جمهوری تاجیکستان و مؤسسه دولتی مرکز اوید به رشد و پیشبرد صادرات قرقیز صادرات نزد وزارت اقتصاد و تجارت جمهوری قرقیزستان. یادداشت تفاهم میان کمیته بخطری عضوقواری نزد حکومت جمهوری تاجیکستان و انسپکسیون دولتی بخطری بیطاری و فیتوسانیتری نزد دیوان وزیران قرقیزستان اوید به همکاری در ساحه بیطاری. پروتکل میان خدمات گمرک نزد حکومت جمهوری تاجیکستان و خدمات دولتی گمرک نزد وزارت مالیه جمهوری قرقیزستان اوید به تشکیل مبادله اطلاعات پیشکی درباره مال و واسطه‌های نقلیات میان جمهوری تاجیکستان و جمهوری قرقیزستان. برنامه همکاری میان ناحیه لخش جمهوری تاجیکستان و ناحیه چون علی ولایت آش جمهوری قرقیزستان در ساحه‌های تجارتی و اقتصاد، علمی و تکنیکی و فرهنگی برای سال 2025-2027. برنامه همکاری میان ولایت آش جمهوری قرقیزستان و ولایت مختار کوهستان بدخشان جمهوری تاجیکستان در ساحه‌های اقتصاد و سودا و فرهنگ و گومانیتری برای سال‌های 2025-2030. سازشنامه درباره استقرار مناسبت‌های برادرشهری میان شهر دوشنبه جمهوری تاجیکستان و شهر بیشکک جمهوری قرقیزستان. برنامه همکاری میان کمیته کار با جوانان و ورزش نزد حکومت جمهوری تاجیکستان و اگنتی دولتی تربیت جسمانی و ورزش نزد دیوان وزیران جمهوری قرقیزستان در ساحه تربیت جسمانی و ورزش برای سال‌های 2025-2027. برنامه همکاری میان کمیته کار با جوانان و ورزش نزد حکومت جمهوری تاجیکستان و وزارت فرهنگ، اطلاعات و سیاست جوانان جمهوری قرقیزستان در ساحه سیاست جوانان برای سال‌های 2025-2027. یادداشت تفاهم میان کمیته معماری و ساختمانی نزد حکومت جمهوری تاجیکستان و اگنتی دولتی معماری، ساختمان و خواجگی، منزلی و کمونالی نزد دیوان وزیران جمهوری قرقیزستان اوید به همکاری در سمت تامین تاب‌آوری به زلزله، رشد تکنولوژی‌های ثمراناکی انرژی سبز،
ва шаҳрсозӣ, инчунин рақамикунонӣ, раванди сохтмон, ёддошти тафоҳум миёни Вазорати саноат ва технологияҳои нави Ҷумҳурии Тоҷикистон ва Вазорати иқтисод ва соҳибкории Ҷумҳурии Қирғизистон дар соҳаи саноат ва технологияҳои нав, ёддошти тафоҳум миёни Вазорати молияи Ҷумҳурии Тоҷикистон ва Вазорати молияи Ҷумҳурии Қирғизистон оид ба ҳамкорӣ ва табодули маълумот дар соҳаи назорати шахсоне ки бо амалиёт бо сангу металлҳои қиматбаҳо оид ба масъалаҳои муқовимат ба маблағзории фаъолияти террористӣ ва қонунигардонии даромадҳои бо роҳи ҷиноят ба дастоварда машғуланд. Созишнома миёни Вазорати кишоварзии Ҷумҳурии Тоҷикистон ва Вазорати захираҳои об, кишоварзӣ ва саноати коркарди Ҷумҳурии Қирғизистон оид ба ҳамкорӣ дар соҳаи кишоварзӣ. Созишнома миёни ҳукумати Ҷумҳурии Тоҷикистон ва Девони вазирони Ҷумҳурии Қирғизистон дар бораи таъмини дастрасӣ ба объектҳои хоҷагии об ва энергетикӣ. Созишнома миёни Ҷумҳурии Тоҷикистон ва Ҷумҳурии Қирғизистон дар бораи сохтмон ва истифодабарии роҳҳои мошингард, ободонӣ ва истифодаи чорроҳҳои мошингард. аз рӯи натиҷаҳои гуфтушунидҳои сарони давлатҳои Тоҷикистону Қирғизистон маросими имзои санадҳои дуҷониба доир гардид. Муҳтарам Эмомалӣ Раҳмон ва муҳтарам Садир Жапаров зери суроти муштарак доир ба таҳкими минбаъдаи дӯстӣ ва ҳамсоягии накӯ ба шартнома миёни Ҷумҳурии Тоҷикистон ва Ҷумҳурии Қирғизистон дар бораи сарҳади давлатӣ имзо гузоштанд. Президенти Ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон ва Президенти Ҷумҳурии Қирғизистон муҳтарам Садир Жапаров дар маросими маҷозии бозкушоии ду гузаргоҳ дар сарҳади давлатии Тоҷикистон ва Қирғизистон иштирок намуданд. мувофиқи амри сарони ду давлат дар назар аст ки рафтуомади нақлиёти заминӣ ва ҳавоӣ барқарор гардад. Маросим бо иштироки роҳбарият ва сокинони вилоятҳои назди сарҳадии Тоҷикистону Қирғизистон баргузор шуд. پس از انجام مذاکرات محترم امامعلی رحمان و محترم صدیر جعفرov در نزد نمایندگان وسایط اخبار عامه با اظهارات سخنرانی کردند. سران دو دولت به نتیجه های مذاکرات رسمی بهای بلند داده از جمله اظهار داشتند که از پگاه 14 مارس سال 2025 خط‌سیرهای هوایی میان تاجیکستان و قرقیزستان بازگشایی می شود. فردا شرکت سومانیر تاجیکستان نخستین پرواز خود را در مسیر دوشنبه بیشکک دوشنبه انجام می دهد. Уважаемый Эмомали Шарипович, уважаемые представители средств массовой информации, дамы и господа, сегодня мы принимаем в Кыргызской республике уважаемого президента Республики Таджикистан Эмомали Рахмона с государственным визитом. В ходе визита мы провели обстоятельные переговоры, которые прошли в дружеской атмосфере, деловом и конструктивном ключе. Подробно рассмотрен широкий спектр политических, экономических и культурно-гуманитарных вопросов. Состоялся обмен мнением по актуальным вопросам региональной и международной повестки. Мы с уважаемым Эмомали Шариповичем подтвердили свою решимость принять необходимые меры для дальнейшего всестороннего укрепления уз дружбы и добрососедства между Кыргызской республикой и Республикой Таджикистан. Отметили историческую значимость подписанного в рамках государственного визита договора между Кыргызской республикой и Республикой Таджикистан о государственной границе. Заявили, что отныне и навсегда кыргызско-таджикская государственная граница останется границей вечной дружбы двух братских стран и народов. Мы подтверждаем, что будут приняты комплексные меры для поступательного развития взаимодействия в политической, торгово-экономической, инвестиционной, научно-технической, культурно-гуманитарной и других сферах. В этих целях будет в полной мере использован потенциал Межгосударственного координационного совета, правительственных делегаций Кыргызской республики и Республики Таджикистан по делимитации и демаркации кыргызско-таджикской государственной границы и Совета министров иностранных дел. Мы приняли решение преобразовать межправительственную комиссию по комплексному рассмотрению вопросов двустороннего сотрудничества в Кыргызско-таджикский межправительственный совет, который будет возглавляться
председателем Кабинета министров Кыргызской Республики и премьер-министром Республики Таджикистан. Мы провели церемонию открытия в режиме онлайн 2 пунктов пропуска Кайрагач и Кызылбель. Отметили, что в предстоящий период будут приняты необходимые меры для качественного развития торгово-экономического сотрудничества путем эффективного использования экономического потенциала двух стран в целях обеспечения прорыва в этом направлении. Приветствуем подписание в рамках государственного визита соглашения между Кыргызской Республикой и Республикой Таджикистан о строительстве и использовании автомобильных дорог, об устройстве и использовании перекрестков автомобильных дорог и соглашение между Кабинетом министров Кыргызской Республики и правительством Республики Таджикистан по обеспечению доступа к водохозяйственным и энергетическим объектам. Здесь же я хотел бы с удовлетворением отметить возобновление авиаперевозок и надеюсь, что скоро также возобновятся автобусные маршруты и наши граждане начнут общаться друг с другом. Мы будем способствовать сохранению этнической и языковой самобытности народов Кыргызской Республики и Республики Таджикистан, а также созданию благоприятных условий для этнических кыргызов, проживающих на территории Республики Таджикистан, и этнических таджиков, проживающих на территории Кыргызской Республики, деятельности общественных объединений и национальных культурных центров в контексте сохранения и развития их родного языка, национальной культуры, традиций и обычаев. Отмечаем необходимость последовательного расширения сотрудничества в гуманитарной сфере. В этом направлении будут укрепляться связи в сфере культуры, образования, науки, спорта, туризма и здравоохранения, активизироваться обмены делегациями по линии средств массовой информации, научно-аналитических организаций, обществ дружбы, художественных и театральных коллективов. Мы договорились продолжить на постоянной основе активный политический диалог по всему спектру вопросов, представляющих взаимный интерес. С большим удовлетворением хотелось бы отметить исторические результаты государственного визита президента Республики Таджикистан в Кыргызскую Республику. Выражаю уверенность в том, что состоявшиеся обстоятельные переговоры внесут вклад в дальнейшее развитие двустороннего сотрудничества. Мы заявляем о своей твердой решимости поднять кыргызско-таджикские отношения на качественно новый уровень в интересах братских народов Кыргызской Республики и Республики Таджикистан. Итоги государственного визита президента Республики Таджикистан, уважаемого Эмомали Шариповича Рахмона, позволяют нам с оптимизмом смотреть на развитие кыргызско-таджикских отношений. Благодарю за внимание. Спасибо, уважаемый Садыр Нургожевич. Уважаемые представители средств массовой информации, дамы и господа. Прежде всего, хотел бы еще раз поблагодарить президента Кыргызской Республики, уважаемого Садыра Нургожевича, за приглашение, традиционное гостеприимство и радушный прием. Сегодняшние переговоры прошли в конструктивной атмосфере, в духе взаимопонимания и добрососедства. Мы обстоятельно обсудили весь комплекс таджикско-кыргызских отношений. Достигли, как уже отметил уважаемый Садыр Нургожевич, ряда важных договоренностей. Это прежде всего подписание исторического договора о государственной границе. Приняты и другие двусторонние документы, которые еще больше укрепили правовую базу сотрудничества сторон. Во время переговоров мы наметили конкретные приоритеты для совместной работы в ближайшей перспективе. Отметили важность дальнейшего поддержания регулярного политического диалога
на высшем и высоком уровнях. Особое внимание было уделено вопросам практической реализации мер по укреплению торгово-экономического компонента нашего партнерства. Таджикистан и Кыргызстан обладают большими возможностями в этом направлении. С учетом этого отметили важность активизации работы межправительственной комиссии по комплексному рассмотрению вопросов двустороннего сотрудничества. Договорились о ее преобразовании в Межправительственный совет и подняли уровень сопредседателей до премьер-министра. Условились, что его первое заседание пройдет в самое ближайшее время. Дали поручение профильным министерствам и ведомствам принять необходимые меры для расширения объемов товарооборота и выработки новых подходов к увеличению номенклатуры взаимно поставляемых товаров. Достигнута договоренность о повышении объема взаимной торговли до $500 миллионов. В ходе переговоров обсудили перспективы развития промышленной кооперации как фактора обеспечения дальнейшего расширения экономических связей двух стран. Мы предложили продолжить практику создания совместных производств в перспективных отраслях промышленности. Стоит отметить, что в настоящее время на территории Республики Таджикистан действует более 40 совместных таджикско-кыргызских предприятий. Мы отметили большой потенциал взаимодействия в агропромышленном комплексе, а также на уровне регионов. Договорились расширить сотрудничество двух стран в области гидроэнергетики. В этом направлении важное значение имеет реализация региональных проектов, прежде всего КОСА-1000. Приняли решение учредить совместную водохозяйственную комиссию. В центре нашего внимания были вопросы развития сотрудничества в сфере транспорта и коммуникаций. Мы подчеркнули актуальность взаимовыгодного использования транзитно-транспортных возможностей друг друга в целях обеспечения устойчивого развития экономик двух государств и региона в целом. Профильным ведомствам даны поручения принять практические меры по возобновлению между нашими странами авиаперевозок, а также автобусных маршрутов, в том числе между приграничными регионами. Мы уже дали поручение с завтрашнего дня, начинается первый день открытия авиарейсов Душанбе, Бишкек и Бишкек-Душанбе и Бишкек-Худжан. В ходе переговоров мы уделили внимание культурно-гуманитарным связям, высказались за развитие сотрудничества в сфере науки и образования, культуры, туризма, молодежной политики и спорта. Мы также рассмотрели проблематику вызовов и угроз безопасности. Обсудили вопросы совместной борьбы с терроризмом и экстремизмом, проявлениями радикализма, организованной трансграничной преступностью, включая киберпреступность и незаконный оборот наркотиков. Договорились усилить координацию работы спецслужб и других профильных ведомств по этой линии. Наши страны продолжат практику поддержки инициатив друг друга в рамках международных и региональных организаций. В целом, результаты сегодняшних переговоров позволяют нам с оптимизмом смотреть на развитие отношений между нашими странами. С подписанием сегодня договора о таджикско-кыргызской границе мы с уважаемым Садыром Нургожоевичем договорились в скором времени заключить договор между Республикой Таджикистан, Кыргызской республикой
и Республикой Узбекистан о точке стыка государственных границ. Этот документ мы планируем подписать в рамках предстоящего в древнем городе Худжан празднования Международного дня Навруз. В целях продолжения нашего конструктивного диалога я с большим удовольствием пригласил уважаемого президента Кыргызской республики Садира Нургожевича Жапарова совершить ответный государственный визит в Таджикистан в удобное для него время. Благодарю за внимание. سیزدهم март президенти ҷумҳурии тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон дар доираи сафари давлатӣ дар ҷумҳурии Қирғизистон бо Торагай раиси Жогорку Кенеши парлумони ин кишвар Нурланбек Шакиев мулоқот намуданд. 13 март президенти ҷумҳурии тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон дар доираи сафари давлатӣ дар ҷумҳурии Қирғизистон бо Торагай Жогорку Кенеши ин кишвар Нурланбек Шакиев мулоқот намуданд. سروری دولت ما نقش مقامات قانونگذار را در رشد حیات جمعیتی و سیاسی تاکید نمودند. تاکید شد که دیپلماتیای پارلمانی میتواند بر رشد میبعده همه مناسبت‌های بین دولتی تاجیکستان و قرقیزستان تکانی علاوه بخشد. با قناعتمندی همکاری سازنده دو کشور در دوره گروه‌های دوستی پارلمانی و سازمان‌های بین‌المللی و منطقوی پارلمانی قید کرده شد. 13 март президенти ҷумҳурии тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон дар доираи сафари давлатӣ дар ҷумҳурии Қирғизистон бо раиси Девони вазирони ҷумҳурии Қирғизистон Адилбек Касималиев мулоқот намуданд. 13 март президенти ҷумҳурии тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон дар доираи сафари давлатӣ дар ҷумҳурии Қирғизистон бо раиси Девони вазирони ҷумҳурии Қирғизистон Адилбек Касималиев мулоқот намуданд. дар вохӯри масоили мубрами рушди муносибатҳои Тоҷикистону Қирғизистон бо таваҷҷӯҳ ба иҷрои тавофуқоти дар ҷараёни сафари давлатӣ ҳосил шуда дар соҳаи тиҷорату иқтисод баррасӣ гардид. доир ба ҳамкории ду кишвар дар соҳаҳои тиҷорату иқтисод, кишоварзӣ, энергетика ва сармоякзорӣ табодули муфассали афкор сурат гирифт. таваҷҷӯҳи махсус ба масоили таъсиси корхонаҳои муштарак дар бахшҳои ояндадори саноат, ташкили намоишгоҳҳо ва форумҳои тиҷоратӣ, баромондани ҳамкории зичу пурсамар миёни минтақаҳо ва хусус маҳалҳои наздисарҳадӣ зоҳир карда шуд. ба мавзӯи барқарорсозии хатсайрҳои ҳавоии мусофиркашонӣ миёни шаҳрҳои ду кишвар диққати махсус дода шуд. рушди ҳамкории фарҳангию гуманитарӣ ба хусус дар бахшҳои илм, маориф, сиёсати ҷавонон, сайёҳӣ ва варзиш аз масъалаҳои дигарӣ суҳбат буд. افتتاح رسمی گذرگاه سرحدی دولتی بین جمهوری تاجیکستان و جمهوری قرقیزستان واقع در شهر اسفرای ولایت سوغد و ناحیه بادکند ولایت بادکند جمهوری قرقیزستان از جمله رویدادهایی است که باعث روح‌بلندی و خوشحالی خلق‌های تاجیک و قرقیز گردید و این پدیده نیک در رشد و گسترش مناسبت‌های دوجانبه نقش مهم و کلیدی داشته در صحیفه‌های تاریخ نوین دولتداری دو کشوری با هم دوست و همسایه ابداً با حرف‌های زرین نوشته خواهد شد. ادامه مطلب در گزارش عبدالوهاب عبدالستار. افتتاح رسمی سرحد دولتی بین جمهوری تاجیکستان و جمهوری قرقیزستان واقع در شهر اسفرای ولایت سوغد و ناحیه بادکند ولایت بادکند از جمله رویدادهایی است که باعث رخبلندی و خوشحالی خلق‌های تاجیک و قرقیز گردید و این پدیده نیک در رشد و گسترش مناسبت‌های دوجانبه نقش مهم و کلیدی داشته در صحیفه‌های تاریخ نوین دولتداری دو کشوری به هم دوست و همسایه ابداً با حرف‌های زرین ثبت خواهد شد. روزی فرح و شادی جانب همدیگر باز نمودن آغوش دوستی در عرفه جشن جهانی نوروز عالم افروز در سرحد دولتی تاجیکستان و قرقیزستان.
این رویداد مهم تاریخی که در دایره سفر دولتی پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان به جمهوری قرقیزستان به وقوع پیوست به رشد و گسترش منبعه مناسبت‌های سیاسی و اقتصادی و اجتماعی دو دولت همسایه زمینه واقعی می‌گذارد. شهروندان هر دو کشور با شکرگزاری از فضای صلح و ثبات، تشبس‌های نیک و سازنده و عملکرد دوراندیشانه سیاسی پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان و پرزیدنت جمهوری قرقیزستان محترم صدیر ژاپاروف به وقوع آمدن رویداد تاریخی افتتاح رسمی گذرگاه سرحدی را به همدیگر تبریک و مبارکباد می‌گفتند. امروز ما دوستای خودمایه از طرف دولت قرقیزستان دیده باز خرسند شدیم برای آنکه خلق ما از قدیم الایام دوستیگری داشتند با یکدیگر رفت و آمد میکردند. همه انعنه‌های ملی قطعی یک جایه جشن میگرفتند. رفت و آمد بسیاری داشتیم. شرافت انهمی سیاست امروزه دولت صاحب استقلال کشوری عزیزمان این دوستی ها باز برقرار شدند. ما دوستای دیرینه خود را باز امروز علاقه دیدیم. خرسندی آنها هم کنار ندارد. البته این صلح فیض و برکتش زیاد است. صلح فیض و برکتش به تمام مردم هم تاجیکستان و هم قرقیزستان البته میرسد. السلام علیکم حرمت قرقیز ادم تاجیک ادم. من پیشتر در تاجیکستان زندگی میکردم. چند سال است که در قرقیزستان عمر به سر میبرم. من امروز بسیار خرسندم که سرحد باز گشوده شد و ما امکان پیدا کردیم که به دیدار همدیگر برسیم. من از دیدار دوستان تاجیک خیلی و خیلی شادم. گمان میکنم که مناسبت های ما در آینده باز هم رواج خواهند یافت. من از فرصت بسیار مناسب استفاده برده با سروران دو دولت همسایه اظهار سپاس میکنم. با آنها برای کار خواهانم. در تنتنه‌های افتتاح رسمی سرحدی بین جمهوری تاجیکستان و جمهوری قرقیزستان برابر رهبران ولایت‌ها و شهر و ناحیه‌های همسرحدی هر دو کشور همچنین از هر دو جانب هزارها نفر ساکنان جمع آمدند که پیک از خرسندی و استواری دوستی و برادری داشت. تاکید گردید که دوستی سرحد ندارد و اظهار امید کرده شد که در آینده بین جمهوری تاجیکستان و جمهوری قرقیزستان مناسبت‌ها در همه سمت و ساحه‌ها از این هم بیشتر رواج و رونق تازه می‌یابند. ساکنان شهر و ناحیه‌های نزدیک سرحدی تاجیکستان و قرقیزستان این رویداد فرح بخش و تاریخی را دیر باز انتظار بودند. دوستی این یک نعمتی بی‌بهاست و همین صلح و آرامی دوستی هست که کشورها ترقی میکنند، آباد میگردند، مردم آسایشته زندگانی میکنند و در همه خاندان توی سر به نظر میرسد و این را سروران دو دولت درک نمودند. امروز در ضمیر هر یک مردمی دوست و همسرحد یک تخمی دوستی و برادری را کاشتند که این باعث سربلندی و خرسندی هر یکی ما است و امروز مرزها گشاده می شوند. مردم خرسند است. امروز در فضای تنتنوی مردم خرسندی می کنند و این یک نعمتی بی‌بهای است که مردم مشتاق بودند. برای ما ساکنان نزد مرزی امروز یک روزی خاطرمان است. ما باز امکان یافتیم که به دیدار هم برسیم. سرحد دولتی گشوده شد. این با سیاست باوراری پرزیدنت های دو کشور تاجیکستان و قرقیزستان عملی گردید. ما من بعد رفت و آمد میکنیم و دوستی رو پاینده نگاه میداریم.
ифтитоҳи расмии сарҳади давлатӣ рафтуомади шаҳрвандони ҳарду ҷумҳуриро ба таври назаррас осон менамояд ва дар натиҷа барои наздикшавӣ ва якдигарфаҳмӣ хизмат хоҳад кард. Дар маҷмӯъ он барои рушду минбаъдаи муносибатҳои Тоҷикистону Қирғизистон шароити мусоид фароҳам меорад. Шаҳрвандони Тоҷикистону Қирғизистон кушода шудани сарҳадро рӯйдоди тарихӣ унвон мекунанд ва мегӯянд ин таҳаввулот ки бо иродаи сиёсии сарони ду давлат ба амал омад пеш аз ҳама ба манфиати ҳарду кишвар мебошад. زنده بادا شهرتی همسایگی زنده بادا شهرتی همسایگی کم بادا دولتی همسایگی کم بادا دولتی همسایگی زنده بادا شهرتی همسایگی زنده بادا دولتی همسایگی واقعا هم نوروز رمز پاکی، رمز آزادگی، رمز مهر و محبت است. امروز مردمان کشورهای تاجیکستان و قرقیزستان بسیار هم خوشبخت و سرفراز از آن هستند که سرحد بین این دو دولت گشوده گشت. از پیشتر مردم تاجیک و قرقیز با هم رابطه دوستی داشتند، رابطه خویش و تباری داشتند و امروز از گشوده شوی سرحد آنها خیلی خوشبخت و سرفراز هستند و آنها من بعد می توانند رابطه خویش را با همدیگر با یک مهر و محبت و صمیمیت ادامه دهند. این البته از سیاست صلح پرورانه و خردمندانه سران دو دولت شباهت می دهد. محض در عید نوروز بین الملل کشوده شدن سرحد بسیار هم فعال نیک است. گواهی از آن می دهد که بین این دو ملت مهر و محبت، خویش و تباری و دوستی تا ابد پاینده می گردد. باز شدن سرحدهای بین دو دولت از سیاست خردمندانه سران هر دو دولت پیش از همه تشبس نجیبی پیشوای ملتمان پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان و سرور دولت دوست و همسایه ما قرقیزستان به وقوع پیوست. ما اطمینان داریم که این لحظه هایی که امروز آغاز شد هیچگاه انجام نمیپذیرد و دوستی و همسایه داری نیک تا ابد بین ما جاودان میماند. این رویداد مهم که در عرفه جشن بین المللی نوروز به عمل آمد در گذرگاه سرحدی دولتی جمهوری تاجیکستان گلستان شهر اسفره و هم در گذرگاه سرحدی دولتی جمهوری قرقیزستان قزلبل ناحیه بادکند نمایش مال و محصولات صنعتی، کشاورزی، هنرهای مردمی، مسابقه‌های گوناگون ورزشی و برنامه‌های مکمل کنسرتی در سطح بلند برگزار گردید. намояндагони ҳарду давлат аз намоишгоҳ боздид намуда вобаста ба таҳкими минбаъдаи ҳамкорӣ дар соҳаҳои тиҷорат, иқтисод, сармоягузорӣ, молия, нақлиёт ва транзит, кишоварзӣ, обу энергетика, гумрук, сайёҳӣ, маориф, илм, тандурустӣ ва фарҳанг табодули афкор сурат гирифт. ба муносибати ифтитоҳи расмии сарҳади давлатии байни ҷумҳурии Тоҷикистон ва ҷумҳурии Қирғизистон ва ҷашни байналмилалии Наврӯз сокинони 12 ҷамоати шаҳраку деҳоти Исфара бо оростани хони идона ба намоиш гузоштани таомҳои миллӣ, пешкаш кардани дастранҷи ҳунармандони чирадаст ва ташкили бозиҳои варзишӣ ин маконро ба базмгоҳи ҳақиқӣ табдил доданд. ҳама шоду хурсанд. таъкид гардид ки муносибатҳои дӯстии мардумони мо аз қаъри таърих реша мегирад ва он бояд бо талошу ташаббусҳои муштараки халқҳо то абад поянда бимонад. ин лаҳзаҳоро мо мардуми назди сарҳадӣ дербоз интизор будем, зеро мардуми қирғизу тоҷик ҳамсоягии неку самимона доштанд. чорабинии имрӯза моро водор месозад ки занҷираи бародарию баробариро бо муҳаббату садоқат ба ҳамдигар ба давлату миллат боз ҳам мустаҳкамтар намоем. We are very happy because the Navruz Day is coming. Сегодня в наши двери пришел праздник Навруз. Я, как международный учитель, приглашаю всех туристов, всех учителей в прекрасную страну Таджикистан. Навруз приходит один раз в году, и он всегда останется в нашей памяти. Я очень сильно благодарен президенту Республики Таджикистан за тот труд, который он сделал, за открытие границ и мира и национального единства в прекраснейшей Республике Таджикистан.
اهل فرهنگ و صنعت تاجیکستان و قرقیزستان برنامه با شکوه و پرمحتوای فراگیر مشترکات تاریخی و فرهنگی، عنعنه‌های دیرینه حسن همجواری و روابط نگ را در برنامه‌های خود به طور شایسته ترنم و پیشنهاد اشتراکداران چاره‌بینی کردند. برنامه‌های رنگین کنسرتی در هر دو جانب خیلی دلپسند و فرح بخش دایر گردید و شهروندان تاجیکستان و قرقیزستان که در مراسم گشاده‌شوی رسمی سرحد دولتی اشتراک داشتند به هنر و استعداد اهل فرهنگ و صنعت بهای بلند دادند. امروز در منطقه سرحدی بین جمهوری تاجیکستان و جمهوری قرقیزستان مراسم از نو افتتاح گردیدن گذرگاه مدنیت ناحیه جبار رسولف ولایت سوغد جمهوری تاجیکستان و گذرگاه سرحدی قیرقوچ ناحیه لیلک جمهوری قرقیزستان طریق آنلاین به وقوع پیوست. از نو به فعالیت آغاز نمودن گذرگاه سرحدی با اشتراک هیئت‌های رسمی دو کشور در فضای دوستی نمایندگان دو خلق همسایه صورت گرفت. گزارش محمود احمدزاده و دلشاد یوسفی. این لحظه های شادی، شکوه و فرهمندی و بازدید و رفاقت و دوستی نمایندگان سرشمار نزد سرحدی، تجسمگر اراده سیاسی راهبران دو دولت همسایه، پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان و پرزیدنت جمهوری قرقیزستان محترم صدیر جباروف می باشد. در این روز در منطقه سرحدی میان جمهوری تاجیکستان و جمهوری قرقیزستان مراسم از نو دوام دادن کار گذرگاه مدنیت ناحیه جبار رسولف ولایت سوغد جمهوری تاجیکستان و گذرگاه سرحدی قیرقوچ ناحیه لیلک جمهوری قرقیزستان مراسم رسمی و با تنتنه فعال گردیدن گذرگاه‌های سرحدی طریق مجازی به وقوع پیوست. از نو دوام دادن کار گذرگاه سرحدی با اشتراک هیئت‌های رسمی دو کشور، قشون‌های سرحدی، راهبران ناحیه‌های جبار رسولف ولایت سوغد جمهوری تاجیکستان و ناحیه لیلک جمهوری قرقیزستان در فضای دوستی نمایندگان دو خلق همسایه، تجسمگر تقویت مناسبت‌های نیک همسایگی و تحکیم مناسبت‌های دوستانه و همکاری میباشد. سنه 13 مارس سال 2025 در مناسبت نیک همسایگی دو دولت گردش کلی به وجود آمده همچون صحیفه تاریخی در مرحله نو ثبت می‌گردد. این رویداد نیک رفت و آمد ساکنان هر دو جمهوری را قوی می‌گرداند و در نتیجه برای نزدیک شوی و یکدیگر فهمی اساسی با اعتماد است. شکرانه از امروز که با تشبس به واسطه سروران هر دو کشور، پرزیدنت محترم ما جناب عالی محترم امامعلی رحمان و پرزیدنت قرقیزستان، باز این دوستی از نو احیا شد. ما همراه بختبک دادرم طول قریب نزدیک 50 سال می شود که پدر و مادران ما دوستی داشتند و ما نیز دوستی ما دوام داشت و فرزندان ما نیز دوست هستند. امروز من خیلی خرسند هستم که در مراسم از نو دوام دادن کاری گذرگاه سرحدی قرار دارم. این پیوند دوستی، خویش و تباری، تقویت رابطه های اقتصادی، اجتماعی است. اصلا مردمان تاجیک و قرقیز رشته های ناگسستنی دوستی دارند و ما باید این رابطه های نیک را ادامه دهیم. در این روز بهر تقویت یافتن مناسبت‌ها از نو برای ماندن همکاری‌های تجارتی فرهنگی در نزد گذرگاه سرحدی از جانب ساکنان، نمایندگان جمهوری تاجیکستان و جمهوری قرقیزستان نمایش مال و محصولات کشاورزی، صنعتی، هنرمندی تشکیل کرده شد. همزمان برگزاری چاره‌بینی فرهنگی، نمایش هنر و استعداد نورسان، جوانان، هنرمندان، معرفی دستاوردها، مال و محصولات پیشنهاد شده، شکوه و فرح همگان را افاده می‌کرد. از هر دو جانب ساکنان، نمایندگان هیئت‌های رسمی جمهوری تاجیکستان و جمهوری قرقیزستان از رسته‌های نمایشی دیدن کرده، جهت ادامه بخشیدن رابطه‌ها، داد و گرفت مال و محصولات، رفت و آمد، قوی نمودن مناسبت‌های دوستی و همسایگی تاکید نمودند. ما تاجیکان مقیمی دهه اندرق در سرزمین قرقیزستان وجود است. زیاد از 8000 اهالی تاجیک تباران زندگی میکنند در اونجا. من امروز اهالی دهه همش به نوعیت خرسند، چون که بین دو دولت بزرگ تاجیکستان و قرقیزستان دوستی ابدی دو خلق نشان میدهد که چندین سالهای زیاد عصرها گوییم خطا نمیکنیم ما در رفاقت، دوستی، اتفاقی عمر به سر برده آمدیم و من بعد هم همین اقدام نیک دوام میکند و با هر دو پرزیدنت دو مملکت ما منتداری خلق را بیان میکنیم. ما هزار هر دو سرداران دولت راضی هستیم.
ما امروز شکرگزار و افتخارمند از آن هستیم که محض از سیاست خردمندانه و صلح‌جویانه سران دولت‌های تاجیکستان و قرقیزستان امروز باز هم ملت‌های تاجیک و قرقیز می‌توانند که در فضای صلح و دوستی مناسبت‌های خویش و تباری خویش را، مناسبت‌های دوستانه خویش را ادامه دهند. امروز محض یک دیپلماتیای بی‌نظیر پیشوای معظم ملت امروز در سطح بین‌المللی قائل کرده توانست که امروز ملت تاجیک ملت صلح دوست و برادر و صلح‌خواه است. در گذرگاه سرحدی رفت و آمد شهروندان بین جمهوری تاجیکستان و جمهوری قرقیزستان موافق به ترتیب معین نموده عبور خط سرحدی دولتی صورت می‌گیرد. در من بعد تشکیل نمایشگاه و فورم‌های تجارتی و صاحبکاری هر دو دولت، همکاری‌های شرکت و کارخانه‌ها عاید به استحصال و فروش و راه ماندن همکاری‌های متقابلاً سودمند در تبادل مال و محصولات، زیاد گردیدن سرمایه‌گذاری‌ها، تأسیس کارخانه‌های مشترک، رشد سیاحی و در مجموع تحکیم مناسبت‌های اقتصادی و تجارتی و منفعت هر دو دولت و خلق آنها میباشد. طور ساکنان جمهوری قرقیزستان و جمهوری تاجیکستان ابراز می‌دارند و هم آمدنها مناسبت‌های نیک، دوستی و رفاقت همسایگی اساس پایداری صلح و آرامش، داد و گرفت مال و محصولات، تقویت یافتن همکاری‌های اقتصادی، تجارتی، علم و فرهنگ، ورزش و رشد و ترقیات من بعدی دو کشور همسایه زمینه قوی می‌گذارد و من بعد پایداری رابطه‌ها از احترام و باوری، همدیگر فهمی، دوستی و رقابت خلق دو کشور وابسته است. ضمن اظهار نظر ساکنان هر دو کشور از نو دوام دادن کار گذرگاه‌های سرحدی را مرحله تاریخی و زمینه با اعتماد مناسبت‌های نیک همسایگی دو دولت جمهوری تاجیکستان و جمهوری قرقیزستان ارزیابی کرده تاکید داشتند که توسعه یافتن همکاری‌های اقتصادی و تجارتی، علمی و فرهنگی، سیاحی در دیگر سمت و ساحه‌ها مناسبت همکاری‌ها من بعد گسترش می‌یابد. گذرگاه سرحدی مدنیت و قیرخوج کار خود را از نو آغاز نمود. از چهره های ساکنان جمهوری قرقیزستان و جمهوری تاجیکستان معلوم است که آنها به همدیگر مهر به اندازه دارند. در جستجوی دوستی هستند و میخواهند همسایه‌داری نیک را بین همدیگر ادامه دهند. من چندین خویش و پیوندان را دیدم و به نهایت شاد شدم. تشکر میگویم به راهبران کشورهای تاجیکستان و قرقیزستان. امروز همزمان چاره‌بینی فرهنگی با اشتراک صنعتکاران جمهوری تاجیکستان و جمهوری قرقیزستان صورت گرفت و اهل فرهنگ و هنر کشورها سرود و ترانه‌های دوستی و برادری را تجسم نمودند. حکومت جمهوری تاجیکستان با تطبیق لایحه‌های سرمایه‌گذاری راه‌های اتومبیلگرد جمهوری را در یک چند سمت تجدید و نوسازی نمود. در این دوره راه نقلیاتگرد اسفره کانیبادام، دهمای جبار رسولوف و تا خط سرحدی دولتی جمهوری قرقیزستان و جمهوری ازبکستان نوسازی شده و حالا قسمت کارها ادامه دارند. این راه‌های آباد برای رفت و آمد بار مسافرکشانی و همچون راه ترانزیتی خدمت می‌نماید. محمود احمدزاده، دلشاد یوسفی، ناحیه جبار رسولوفی ولایت سوغد برای برنامه اخبار. بینندگان گرامی، حالا برنامه فرهنگی که در دایره تقویت همگرایی بین تاجیکستان و قرقیزستان پیشنهاد شده بود منظورتان گردانیده می شود. نوروز را زادروزی جهان، آسمان، زمین، آب، آفتاب و انسان دانستند. به آن دلیل که یزدان بزرگ عالم را محض در نوروز خلق فرمود و آن را با سیاره ها و ستاره های بیشمارش به گردش آورد. نوروز پایان یافتن گردش سالانه زمین و گردش آفتاب است.
و پسان آمدن روشنایی بر تاریکی است و باز زایشی طبیعت و آغازی جنبیش ها و رویش ها و سبزیش ها و باریش هاست. چون باران فراوان بارید و مردم آن را فالی نیک پنداشتند و گویا تا 700 سال گرما و سرما، رنجوری و پیری و رشک و بدبینی از آدمان دور شد. مرگ ناشناخته گشت و مردم آسوده و آرام زیستند. نوروز مبارک، شادی کنید مردم، روزی نو مبارک. ای همدیاران عزیز، سبزه رمزی بهار است. زین سبب نوروز مبارک پیرانی زمین کی گندم‌های نوسبزتان خاک را نسخه بهشت میکند. نوروزتان مبارک کودکان گلگردان کی ماه پیش گلی بهمن در دست خانه به خانه می گشته. شما از همه پیشتر صدای آمدن بهار را می شنوید. نوروزتان مبارک ای بنفشه و هلبوها و لاله های معصوم که در هر سلولتان زیبایی فریاد می زند. نوروزتان مبارک ای دلهایی که همه مواهمی خجسته دنیا را از هلاکت نجات داده اید. عشق را، جوانمردی را، نوروز را. عزیزان، شکرانه از آن میکنیم که با تشبوسی پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان نوروزی عجم جهانی گردید. همسایه نوروز مبارک. Rahmat, sizge dağı marik olsun. Jamolak ho, toy tayyor. Rahmat, hazır baramın. و جشن نوروزی ما بهاری نازنین آمده ایستاده است. بیایید او را پیشواز میگیریم.
شکر که نوروز آمد و دل تار جهان روز آمد سرفرازم از پیش وازتان